كبرن بحالا فروى مسلم في صحيح من حديث عبد الرحمن بن شماسة المهري قال حضرنا عمرو بن العاص تعلق صحابة عمرو بن العاص آمن الناس أسلم الناس أمر ابن العاص يتباللت سو هلو سلم عمرو بن أمن يتبالل الصحابة عمرو بن العاص تهمو وهو في سياق الموت أرمت لا يالا درسن فبكى ساينا لقسه طويلا بزول علقسه وحول وجهه الى الجدار اندو زور علىنا ودي غرغداو فجعل ابنه يقول ما يبكيك يا ابتا ابا يهون من يسلقسሃል አለው ልጁ اما بشرك رسول الله صلى الله عليه وسلم አንተማ ምን ያስለቅሳል ነብዩ አበስረው የለም ወይ የጀነት አይደለህም ወይ ነብዩ የመሰከሩልህ ሷባ አይደለህም ወይ ቢከዛ ወከዛ አበሽረው የለም ወይ ሲሉት فعقبل بوجهه عمرو بن العاص ور علينا فقال من على الحديث ለማንኛውም اذا دفنتموني على ስሞት ስትቀብሩ በቀበራችሁ ጊዜ አለ فسنوا على اي تراب سنن ይላል ቀስ አርጋችሁ ቀሊለን አፈሩ ወደ መቃብር የመልሱ አይላል እንዲህ ብሎ ተናገረ ሱሐባ አቂሙ ተዛም ثم አቂሙ حول قبري ቀብራችሁ ቶሎ ጥላችሁኝ እንዳትሄዱ በቀብረ ዙሪያ ትንሽ ቆዩ ቀድረ ማቱን አሩ ጁዙሩ አንዲ ገመል ታርዶ ወይቅሰሙ ለህሙሃ ስጋው ተከፋፍሎ እስከሚያልቅ ድረስ እንግዲህ አንድ ግመል ይቀርና አንድ በግ ታርዶ ቆዳው ውስጥ ተሚገፍተው ተስፋስ እንደ ደቂቃ እንደሚፈጅ መገመት አያቅትም እና ረጅም ጊዜ ነው እናም حتى استأنس بكم በእናንተ እስከምረጋጋ ድረስ በቸኝነት እንዲያጠቃኝ በእናንተ እስከምደሰት ድረስ وانظر ماذا اراجع به